دی کریئیٹ کیتی نے۔ تہاکوں اتھاں اگر چھوٹی لڳدی پئی ہوسی، لیکن میں تہاکوں اندر ڄل تے ݙکھاواں۔ کیا بتاؤں کہ کیا مدی ہیں؟ اے ولاگ بݨیندا ودا۔ میرا نبی ہے، وہ میرا نبی۔ علیکم۔ کیا حال ہے خدا؟ اے ٹک ٹاک چڑھائی پئی ساریاں۔ لیکن او کم وی کریندے کھڑن تے رب کوں وی راضی کیتی کھڑن۔ ہیلو جی، تو ویور السلام علیکم، امید کریندے سارے ویور خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تو خوش آمدید۔ تو ویور اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ ویور جیویں کہ تہاکوں پتہ ہے شیری سٹار اپݨا ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے گاؤں دا وی آئی پی موسم ݙکھیندے، تو اڄ موسم چیک کرو۔ ہائے ویور، جوں ہی ݙیہاڑ ودھدی ویندی ہے، ہیندا تھوڑا جیہا ایویں تپش وی ودھدی ویندی ہے۔ ایویں ڳالھ ہے کہ نا، اڄ جیڑھی والا گاؤں دے وچ گرمی پئی کھڑی ہے نا، یعنی کہ ٻاہر وی بندہ نہیں ٻہہ سڳدا۔ ہک تے چھاں، درختیں دی چھاں تلے تاں مزہ آندے، لیکن ہݨ اڳے بندہ اتھاں کر کھڑ تے دھپ تے آسانی دے نال میں ولاگ کر گھندا، میں تو چار پنج ݙینہہ پہلے، لیکن اڄ اتھاں کر کھڑݨ وی، اتھائیں کر وی ہلکی ہلکی گرمی محسوس تھیندی پئی ہے، یعنی کہ ݙینہہ بہ ݙینہہ گرمی آوݨ شروع تھی ڳئی ہے۔ تاں خیر، اڄ چھیواں روزہ ہے، سب توں پہلے تہاکوں چھیواں روزہ مبارک۔ مبارک۔ تاں چھیواں روزہ ویور، جیویں جیویں روزہ ودھدا ویندے نا، اونویں اونویں تھوڑی جیہی روزے دا یعنی کہ پتہ لڳدا ویندے۔ یعنی فرسٹ روزہ ہا، اتنا پتہ وی نہیں لڳا کہ گزر ڳئے۔ ݙوجھا روزہ گزر ڳئے، تریجھا روزہ گزر ڳئے، چوتھا روزہ وی کجھ ہلکا ہلکا ایویں محسوس تھئے، پنجواں روزہ کجھ محسوس تھئے، لیکن اڄ جیڑھا چھیواں روزہ ہے نا، اے والا جے تھوڑا اتلے لیول the محسوس تھیندا کھڑے۔ یعنی کہ سمجھ سڳدو، جیویں جیویں فرسٹ روزہ ہا نا، ساݙی جیڑھی پچھلی انرجی، او ہلکی ہلکی ساݙے جسم کنے ہئی پئی، تاں او فرق نہیں پیا۔ ݙوجھی تے وی او لڳدی رہ ڳئی، یعنی کوئی ایشو زیادہ کریئیٹ نہیں تھیا۔ تریجھا وی صحیح اچھے طریقے نال گزر ڳئے، چوتھا وی ہلکا ہلکا، یعنی کہ جوں جوں ݙیہاڑ ودھدی ویندی ہے، ساݙی او بیک فٹ جیڑھی پچھوں انرجی ہئی جسم دی، او ہلکی ہلکی ختم تھیندی ویندی ہے۔ تاں خیر، رمضان المبارک ہے، روزے دی اپݨی فضیلت ہے، روزہ 72 بیماریاں دی شفا عطا کریندے، 72 بیماریاں کنوں۔ تاں لوگ ساکوں اللہ تعالیٰ پورے رکھݨ دی توفیق عطا فرمائے۔ باقی تہاکوں اوݙے ڄل تے مزدور ݙکھینداں، جیڑھے کہ روزہ رکھ تے کم کریندے کھڑن۔ اساں نکمے ٻہہ تے وی روزے، یعنی کہ آدھوں جو وی محسوس تھیندا پئے، لیکن او کم وی کریندے کھڑن تے رب کوں وی راضی کیتی کھڑن۔ جلدوں تہاکوں او ݙکھینداں۔ چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کر گھنو۔ ملداں تھوڑی دیر بعد، فی الحال کیتے اللہ حافظ۔ ونڄݨ کنوں پہلے، کیونکہ اتھاں گرمی، ہلکی ہلکی دھپ ہے، اتھاں دے ویور کیتے چھاں وی کائنی، جتھاں کہ مزدور آکھو بھئی چھاں تے کھڑ تے کم کریندے کھڑن، فل دھپ دے وچ۔ تے ماشاءاللہ میں حیران تھی ڳیا خدا دی، جس ٹائم سݨیا موں کنوں کہ یار میں سارے روزے رکھے نا، الحمدللہ۔ میں سین ریکارڈ نہیں کیتا، میں کہ کیوں نہ بعد دے وچ وی ولاگ کیتا ونڄے، کیونکہ یار کہیں دی پرائیویسی ہوندی، کئی ظاہر کرݨ چاہندے، کئی نہیں کرݨ چاہندا۔ تاں خیر، روزے اݙے ونڄݨ کنوں پہلے میرا بھرا تہاکوں ہک پیاری جیہی نعت سݨیسی۔ پچھلے ولاگ دے وچ میں اینکوں آکھیا کہ نعت سݨا، لیکن ایں نعت کائنا سݨائی، صرف سݨائی اس تلاوت۔ تلاوت تہاکوں کیویں لڳی، اے وی تساں کمنٹ تے کرݨا ݙسیا۔ لیکن اڄ میرا بھرا تہاکوں پیاری جیہی خوبصورت جیہی آواز دے وچ ہک چھوٹا جیہا کلام سݨیسی۔ او رمضان دے بارے تھی سڳدے، او کوئی ݙوجھے یعنی کہ نعت ہوسی اچھی جیہی، انشاءاللہ تہاکوں پسند ہوسی۔ تاں میں بھرا ݙو کیمرہ کرݨ کنوں پہلے بھرا کوں آہدا پیاں ریڈی تھی ونڄ۔ تاں لائیو ٹرانسمیشن انشاءاللہ یار میں چاہنداں کہ ہک یعنی کہ ایپیسوڈز بݨاواں، 30 ایپیسوڈ رمضان دے اتے، یعنی کہ ڈیلی ݙو چار ٻال کٹھے کر تے انہیں کنوں نعت، تلاوت، یعنی کہ رمضان دے وچ ولاگ کرݨ تھوڑا مشکل تھی ویندے، ٹرݨ پھرݨ، اس وجہ توں تاں ہک ہی جا تے ٻہہ تے 30 ٹرانسمیشن، یعنی کہ ہݨ تاں بچیاں 24، 23، تے امید دل آہدے کہ اے سٹارٹ کراں۔ ڈیلی ݙو ٻال، ترے ٻال کٹھے کر تے انہیں ہک کنوں نعت، ہک کنوں تلاوت، ہک کنوں حدیث، اس طرح انہیں the confidence level we up تھیسی تے تہاکوں وی تھوڑی جیہی کوئی انفارمیٹو انفارمیشن ملسی تے میں وی کجھ نہ کجھ سکھ ویساں۔ تاں کیا خیال ہے، ایویں کرݨا چاہیدا؟ تاں ضرور میکوں کمنٹ دے وچ ݙسیسو۔ کل کنوں نہیں تاں ول میں سٹارٹ کر ݙیساں۔ کل میکوں لازمی ہک بندہ وی آکھ ݙیوے کہ اے کم سٹارٹ کر ݙے، تاں میں ڈیلی ترے ٻال، چار ٻال کٹھے کر تے ڈیلی ٹرانسمیشن 10 منٹ دی ہووے، 8 منٹ دی ہووے، 7 منٹ دی ہووے، تاں لازمی کریئیٹ کریساں۔ تاں سلمان بھرا ہݨ نعت سݨیسی، تاں نعت پسند آوے، ہک پیارا جیہا چھوٹا جیہا ایہے جیہڑا دل بھیج ݙیوے، کیونکہ او خوش تھی ویسی۔ سلمان خان اڄ تہاکوں نعت سݨیسی تے میں وی آئی پی نعت سݨیسی، جیڑھی تہاکوں آوے۔ شرم نہ کر، صرف میں ٻیٹھاں تے ٻیا توں ٻیٹھی، ٻیا ایݙو ایݙو چیک کر، کوئی وی تیکوں ساکوں کائنی سݨدا پیا، ٹھیک ہے؟ چل، نعت سوچ، نعت شروع کر۔ یاد کر گھنسے یار میرا بھرا، نعت یاد، کتنی دیر یاد کر گھنسے؟ 2-3 منٹ دے وچ نعت یاد کریسی۔ تاں تہاکوں ویٹ نہیں میں کرویندا، ڈائریکٹ نعت سݨاؤ۔ کیا بتاؤں کہ کیا مدینہ ہے، جن کے دیکھ او ہو ہو ہو، نعت بھل ڳئے۔ اوہا نعت سݨا جیکوں پرفیکٹ، جیڑھی تیکوں پرفیکٹلی آ ونڄے۔ کیڑھی نعت؟ یعنی کہ اے سݨا ݙے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ اے آ ویندی ہے؟ حسبی ربی جل اللہ۔ اے وی کائنی آندی۔ نعت کیڑھی آندی ہے کوئی ہک دی؟ ݙو فقرے آ ونڄن بس کافی ہے۔ چل۔ اے تاں سوچ نہ، چل سٹارٹ کر۔ وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے، وہ جس کے لیے محفل ایک دلہن سجی ہے، وہ ہاشمی، وہ ہاشمی مکی مدنی گل عربی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے، ہاں، میرا نبی ہے، وہ میرا نبی ہے۔ اڳوں تے چل، ہک فقرہ ٻیا سݨا، ہک فقرہ ٻیا، ہک فقرہ ٻیا سݨیسیں۔ او ہی نعت دا سݨاویں تے بھاویں ٻی نعت دا سݨاویں، ہک فقرہ تے لازمی سݨاوݨے، چل۔ کیا بتاؤں کہ کیا مدینہ ہے۔ بس۔ بس، اے مک ڳئی ہے۔ بس میرا مدعا مدینہ ہے، کیا بتاؤں کہ کیا مدینہ ہے، ان کی آنکھوں کا نور تو دیکھو۔ ان کی آنکھوں کا نور تو دیکھو، ان کا کیف و سرور تو دیکھو۔ اڳوں تے، میکوں آندی کائنی، میں بس میں نال رل ڳیا، چل۔ جن کا دیکھا ہوا مدینہ ہے، بس میرا مدعا۔ اے رک تے وی پڑھ سڳدی ہیں، ٻہہ تے، جسم کوں اڳوں پچھوں تے کر تے تاں پڑھ۔ یار، بندہ قرآن مجید پڑھے، بندہ نعت پڑھے، تھوڑا جیہا ہلکا جیہا جسم دے وائبریٹ تھیندے، تھوڑا جیہا انسان لݙدے، او کیوں لݙدے؟ اے میں کمنٹ دے وچ ݙسیسو۔ باقی دل توں مزدور تہاکوں ݙکھیندا جیڑھے کہ ہیں دھپ دے وچ کم کریندے کھڑن، جتھاں کہ میں کھڑ تے ولاگ وی 5 منٹ دا نہیں بݨا سڳدا۔ تاں دل توں اللہ تعالیٰ ساریاں دے روزے قبول کرے۔ تاں اے سامݨے چیک کرو۔ تاں باقی تہاکوں دل تے ݙکھیندا، لیکن فی الحال کم انہیں دا مک ڳئے۔ لیکن تہاکوں تھیا ہویا کم وی ݙکھیندا۔ استاد السلام علیکم۔ کیا حال ہے خدا؟ اے ٹک ٹاک چڑھائی پئی ساریاں۔ بس ایویں تھوڑا جیہا ولاگ کر گھدا، میں نال کھڑ۔ استاد کرے کم کریندے ودن یار، میں علی کر ہر کوئی ویلا تاں کائنی ہوندا۔ تاں او وی چیک کرو، ہݨ میرے خیال ہے فری تھی ڳئے، کم شم کر تے۔ باقی دل توں، دل توں۔ میکوں تاں رلاؤ کم دے وچ۔ میکوں تاں مزدوری کرواؤ۔ ہیں؟ اے ولاگ بݨیندا ودا 2-4 منٹ دا۔ میکوں تاں کم میں رلاؤ، مزدوری کرݨ سکھاؤ۔ کریندا تاں کھڑی ٻیا کیویں کریسیں؟ کریندا کھڑا لیکن مجبوری طور کریندا کھڑا۔ میں کیڑھا اتھاں کیڑھا شوق کریندا پیاں۔ ہیں ہاں جی۔ مزدوری سارے مجبوری کنوں کریندن، ہیں؟ خوشی کنوں کون کریندے مزدوری؟ کل کنوں مطلب میکوں آوݨا ہی تھی، میکوں کم سکھاؤ۔ ٹھیکیدار کنے آؤ، یہ کم سکھے دیتے۔ ٹھیکیدار کیڑھا ہے؟ ٹھیکیدار سوزوار، کتنی جا بزرگ ہو جائے۔ اچھا۔ باقی ویور ماشاءاللہ کم شم کر تے فری تھئے ہن۔ سویرے وقتی آ ویندن، صحیح ٹائم وقتی ویندن تے۔ باقی لو you. پر ماشاءاللہ سویرے 6 وڄے آندن، 6، 5:45 وڄے، یعنی کہ نماز پڑھ تے فوراً تھی کے آ ویندن۔ تاں وقتی 3 وڄے، 3:30 وڄے ایزی تھی تے ویندن پئے، یعنی روزہ وی رکھ تے آندن تے کم وی سارا ہی کریندن۔ تے ماشاءاللہ ہمت دی ڳالھ ہے کہ اے ہݨ اڄ ساری دیہاڑ دے وچ اس ہودی کریئیٹ کیتی نے۔ تہاکوں اتھاں اگر چھوٹی لڳدی پئی ہوسی، لیکن میں تہاکوں اندر ڄل تے ݙکھاواں۔ اے چیک کرو، تہاکوں نظردی کائنا پئی ہوسی کہ کتنی جھکی ہے۔ اے 11 فٹ جھکی، اے ساری دی ساری اے ہوں مستری کریئیٹ کیتی ہے۔ اے جیڑھا موٹر دے نال اتھوں پیر دھویندا کھڑا۔ تاں اے ہن ہمت چیک کرو، میں تہاکوں کل یا پرسوں وچ پے طریقے ساں اندھیرا ہے کافی زیادہ، چیک کرو اے ساری ماشاءاللہ خوبصورتی دے نال او وی کریئیٹ کیتے نے، اے کریئیٹ کیتے نے، باقی اڳوں وی کریئیٹ تھیندا پئن، کیونکہ اتھاں کے رہی جا جھکی، ایندے برابر برابر ساݙے کول مٹی، او چیک کرو۔ اوندے اتے ساری دی ساری مٹی ڳئی پئی، جیڑھی میں تہاکوں پچھلے ولاگ دے وچ ݙکھایا ہا۔ تاں خیر، اتوں فضل آندے تے انسان عمل کریندے۔ تاں جے کوئی فضل ملدا پئے، او حاصل کیتی وے۔ باقی اللہ تعالیٰ ساکوں وی توفیق ݙیوے۔ خوبصورت سورج یار، اڄ تھوڑی جی زیادہ تپے ݙیندا کھڑے۔ باقی خیر، اڄ دا اے چھوٹا جیہا ولاگ آ۔ اگر پسند آیا ہووے، چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔